من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزقا طوعا وتمتعوا فيها طويلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. مومنین گزارش ہے تنویر عباس علوی جھولا پاک برآمد کرائیں گے. مہربانی کر کے سارے واپس آ جو آخری مکان ہے چونکہ پیراؤں شاہ جی تقریباً اب سے 1.5 گھنٹہ دیر سے آئیں گے تو کل بھی مجلس ہے دیر نہیں کی جا سکتی. شہزادہ پاک کا جھولا پاک برآمد کرائیں گے جناب ذاکر مصور غم عکاس غم تنویر عباس علوی آپ جان ہوں اپنی مرضی نہ برآمد کرا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب زمان ادرکنا ولا تغلقنا بے حق جدتک فاطمۃ الزہراء اللہم صلی علی محمد وآلہ. کوشش کرو جتنی شان بلند ہے اتنی بلند صلوات پڑھو. یا کاشف الکرب عن وجہ الحسین بے حق اخیک الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجابہ ام المصائب. بسم اللہ 1000 دفعہ. یا باب الحوائج یا حجابہ ام المصائب. مخدوم پیر سید مختار شاہ صاحب پیادن یہ جملہ بطاق تے ان عزدارنوں ایدی تشریح بھی کر کے ڈسا جو ام المصائب آدھے کے نو ہیں. میرے نانے ہونی پردے راندے ہیں جائیں اپنی ساری زندگی ایک سیکنڈ واسطے ہی خوشی نہ ویکھی ہوئے اس نو ام المصائب. یا حجابہ ام المصائب یا محمد ادرکنی یا علی ادرکنی یا حسن حسین ادرکنی یا ابوالفضل العباس علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ. میرا اللہ عبادت قبول فرما. جتنی تعداد ہے کم از کم ایک واری ہر بندہ آمین دی زحمت کرے کیونکہ یہ مجلس ہے دعا دی قبولیت دی جائے. سارے منگن آئے ہو میرے سمیت ہر بندہ سوالی اس دردہ سارے عزادار بانی کے آئے ہو. میں دعا تواڑے واسطے منگ رہے ہیں مختصر جئی دعائے سارے امین آکھو. مالک اللہ مومنین دیا پریشانیاں دور فرما. مالک اللہ بیمارن و صحتیابی عطا فرما. بانیان مجلس دے مالک رزق مال عزت آبروچ اضافہ فرما. بانیان مجلس دے گھر دے خاندان دے جتنے بھی مرحوم ہیں بالخصوص پیر سید سکلین شیرازی صاحب دے مالک درجات بلند فرما. مالک قبر منور فرما. مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرما. مالک اللہ ان آزاداراں دے میرے جتنے بھی مرحوم ہیں حسین پاک دے قدمہ چا جگہ عنایت فرما. جتنیاں میرے ذمہ دعائیں ہیں مالک سب دیاں سب مستجاب فرما. پیر مختار شاہ صاحب نو مالک صحت و سلامتی عطا فرما. بہت بڑی دعا ہے آخری دعا ایک بڑی سارے رل کے امین آکھو. مالک اللہ اسی وارث دے ہوندے ہم بے وارث ہیں ساڑھے پردے والے حقیقی وارث حجت خدا دا اے ہونے ظہور فرما. اساں گنہگاراں نو اس قابل بنا جو سائیں دی زیارت مشرف ہو سکا. کوشش کرو اکھا بند کر کے روح استقبال معصوم واسطے اتنی اونچی تے بلند صلوات پڑھو دعاواں ہونے مستجاب ہو جاویں. اجازت ہے جی ذکر پاک شروع کریں.
آخری موقع نے ہوں لازے تئیں مجلس مک جا سی تسی گھر ٹر ویسو دعا میں اس وجہ تو پہلے منگ لئی جو بعد جھولا سی تے پھر جس لے شبی آتا ونجن تے پھر دعا شبی نو بیک کے منگیندی ہے جیڑی دل چھو سی تے آخری موقع نے اگر کوشش کرو رل کے بہو تے میں بہت بڑے بادشاہ دے 2:17 آکھنا چاہنا سارے اٹھ کے گاں جو نیاز حسین یہ آخری موقع نے سارے صبح دے بیٹھے ہون تک نظر اللہ نیاز حسین جڑا بندہ ذکر دی خاطر تکلیف کر سکتا ہے اٹھ کے گاں جاوے یہ ساری جا خالی پئی ہے تے بہت بڑے بادشاہ دا جھولا آمنے کوشش کرے اگاں آ جاؤ تسی سارے ایک قدم اتنا ہی بیٹھے 2 قدم صرف اگے آ جاؤ نیاز حسین ہاں ناراض نہیں ہونا جلدی نال ذرا وقت بھی ضائع نہ ہوئے سارے تھوڑا بھائی جان تکلیف کرے ذرا اگے آ جاؤ مہربانی سارے تھوڑا تکلیف کرے ذرا تھوڑی ساری تکلیف کرے کوشش کرو جی میں جڑ کے بیٹھے ہو ان جڑ کے سلوات ہکا پڑھو تو اچھی پڑھو اجازت ہے یا علی علیہ السلام بادشاہ علی دا نام چاون نال ختم قرآن دا ثواب ہوتا ہے بابا جی اور اتنا سونا سائیں دا نعرہ لایا ہے سارے جواب دیتی کرو غدیری نعرہ حیدری ماشاءاللہ اجازت ہے میں اپنے حصے دا قرآن شروع کروں سارے دا آرڈر ہے جی میں اپنی نوکری دی ابتدا نبیان دے سلطان نبی حسنین دے پاک نانے دے پاک فرمان تو کرنا چاہنا جتنے بزرگ بیٹھے ہو میرے نالو بہتر جان دے ہو میں تو ان سبق سناونے جوان بیرامان نال 2 گلنا کر کے انہوں تو داد حاصل کر لے ساں بزرگاں تو فقط دعا چاہی دیئے بزرگ اگے ہی میرے نالو بہتر جان دیں سناواں جی اللہ دے نبی دا فرمان جی فرمان دا نتیجہ اے دے ساں جڑے ہاتھ چاہ کے ذکر نو داد دیں دے ہو داد تا ذکر نو دے رہے ہو نا حسین دا نام آندہ ہے تے عزادار دے موہ چو بے بس سبحان اللہ نکل ویندہ ہے حسین دے نام اج تاثیر اتنی علی بادشاہ دے نام اج پاور اتنی تاثیر اتنی تے اے جڑے ذکر نو ہاتھ چاہ کے داد دیں دے ہو واہ واہ سبحان اللہ تے ماشاءاللہ دے ہو اس دی فضیلت اللہ دے نبی نے توڑے حق اچ کیا رکھی ہے اس فرمان دا نتیجہ دے ساں سارے دی طبیعت سناما فرمان جی نبیان دے سلطان نبی حسنین دا پاک نانا معصوم فرما رہے ہیں بندے دے گناہ زمین اور آسمان دے فاصلے تو زیادہ ہوں میں توڑی میری گل ہو رہی ہے حسنین دا پاک نانا تو ان میں مخاطب ہو کے فرما رہے ہیں معصوم فرما رہے ہیں بندے دے گناہ زمین اور آسمان دے فاصلے تو زیادہ ہوئے پھر معصوم فرما رہے ہیں اسے بندے دے گناہ بارش دے قطریاں نلو کئی گناہ زیادہ ہوئے پھر حسنین دا پاک نانا ارشاد فرما رہے ہیں اسے بندے دے گناہ درختاں دے پتیاں نلو بھی کئی گناہ زیادہ ہوئے وہ بندہ کم کیڑا کرے فقط ذکر شبیر اچ بہ کے میرے بھیرا علی دی فضیلت سن کے خلوص نیت نال مسکرا چھوڑے اللہ گناہ معاف کرے جی نوکر جی بھائی جان ایک باری اونچا بولو حیدری مہربانی مرشد جی دعا ہو گئی سادات دی دعا ہو گئی جی بابا عقل شاہ دی سارے اولاد بیٹھے ہو سادات جتنے بھی بیٹھے ہو میں توڑے کو دعا حاصل کرنا چاہنا مشترکہ دعا ہو جاسی جی فقط گل مسکرامن دی ہوئی جتنے بیٹھے ہو میرے واسطے 1.25 لاکھ ہو جی بسم اللہ مرشد جی کہ فرمایا فقط مسکرا چھوڑو زندگی دے سارے گناہ معاف گل صرف صحیح مسکراون دی ہوئی ہے تے بولن تا وڈی فضیلت ہے عبادت دے بھی درجے ہوندے نا اپنے اپنے درجے ہوندے ہر عبادت دے نماز اوہی ہے جڑی گھر پڑھ دیو وہ نماز ہے جڑی خدا دے گھر چاہ کے با جماعت ادا کر دیو جڑی گھر پڑھی ہے اس دی فضیلت اور ثواب تھوڑی ہے جڑی خدا دے گھر چاہ کے با جماعت کیونکہ با جماعت نماز ادا کرنا نبی دی سنت ہے تے اس دی فضیلت اس وجہ نال ڈھیر ہے مجلس حسین چپ کر کے بہو تاں بھی عبادت ہے بولو تاں بھی عبادت ہے اب میں بالکل اس موڈ چی نہیں بھی میں تو آنا کھا جڑا اتھے نہ بولے سی وہ اگاں بھی
بولو نہ بولے سی میں ادرانا اے بابا جی چنگا انصاف نہیں دنیا تے رہ کے بندہ مننے بھی علی تو تے قبر اچ فرشتیاں تو جھڑکاں بھی جھلیے پھر علی جیسے بادشاہ نو منن دا پھر کیا فائدہ جو قبر دا بھی ڈر ہوئے تا مردہ تا منافق ہے نا مومن تا نہیں مردہ مومن دا انتقال ہے ایک جا تو دوسری جاتے بلکہ میں کیوں نہ کھا مومن اتھوں جاندہ ہے اتھے ویندہ تے علی جیسے امام دی زیارت کرے دے علی بادشاہ جیسے ایک باری اچھا بولو سارے جرات نال سارے جواب دے وے حیدری سلامت رہو بھائی جان سلامت رہو مالک اس تاجر عظیم عطا فرماوے اتنا سونا فرمان مجلس سے بولو تاں بھی عبادت چپ کر کے بہو تاں بھی عبادت کیونکہ میرا ایمان ہے بابا جی جس لئے عیسائیاں دے عزادار مومن حبدار گھروں ٹردہ ہے نا مجلس حسین نیت کر کے بھئی میں پاکاں دی مجلس سے جا رہے ہیں اس وقت تو لے کے ولا ان دے واپس گھر ونجن تک میرا ایمان ہے او دا ایک سا عبادت شمار ہو جدہ نیت مجلس حسین دی کر لیا پھر تو جانتے مولا حسین جانے شاہ جانے تیرا جانے جی پھر تیری کیونکہ یہ جڑا کیمرہ لگا ہے یہ ظاہری طور تے سانتوان ویکھ رہے ہیں جڑا 12ویں مولا دا کیمرہ ہے وہ ساڑھے دلوں دے حال بھی جان دا ہے کوئی جان دے نہیں تھے کون کیڑی نیت نہ لایا بیٹھا ہے مولا دی قسم ہے اتھے تے بندہ چنگی نیت لے کے آوے نا حسین دی مجلس سنے وہ اتنے کریم انہوں سلیمان بنا چھوڑے رہے جی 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 مرشد جی پھر سلیمان بولو تاوی عبادت چپ کر کے بہو ایک باری بولو چپ کر کے بہو تاوی عبادت لیکن بابا جی جس بندے دا ذہن میرے پاس ہے اس دا ان ہاتھ بھی بلند ہو سی اس دی زبان بھی حرکت کرے سی دے چہرے تے مسکراہٹ بھی آسی گل اتنی بڑی ہے میں پیادہ اتھے بول تے بھامے نہ بول ممبر دی قسم قبر ایتن آکھنا پوسی علی حق دا امام ہے اور جڑے علی علیہ ہاتھ چاکے علی نو سلام کرو غدیری نعرہ حیدری اتھے بول تے بھامے نہ بول قبر ایتن آکھنا پوسی علی حق دا امام ہے بولو چلو اتنا سونا تساں حسنین دے پاک نانے دا فرمان سنے میرا دل ایک فرمان میں حسنین دے بابے دا سنا کے وہ دے بعد 217 مصیبت دیاں توڑا ماحولی برقرار ہو جاسی تو میں ذکر مصائب پڑھ ساں ایک فرمان مرشد علی دا بھی سناواں جی ہے نا پچھلے سرداراں دی طبیعت توڑے میرے مرشد علی دا ایک فرمان سناواں مذہب شیعہ دے وچ اگر کوئی کتاب قرآن دے بعد قرآن جتنی حیثیت اور طاقت رکھ دی ہے اس دا نام ہے نہج البلاغہ نہج البلاغہ چوں بابا جی میں ایک توڑے ڈاڈے دا فرمان سناونا چاہنا جڑے سید بیٹھے ہو تے فرمان سنا کے میں ہر عزادار تو دعا حاصل کرنا چاہنا فرمان ذرا ہے سخت ہے لیکن جہاں اتھے علی وسد ہے جیڑا علی نو سوچیندہ نہیں جیڑا مند ہے او دے واسطے سخت نہیں اس بندے دا یقین ہے میرا اس بندے دا ہاتھی بلند ہو سی حسنین دے بابے نو سلام کر سی چہرے تے مسکراہٹ بھی ضرور آ سی کیونکہ مسکراہٹ چہرے تے رکھنا ہے بھی تیری داد ہوندی ہے سناوا جی فرمان علی مرتضیٰ دا نہج البلاغہ تیرے اول امام امیر المومنین آقا علی ابن ابی طالب ارشاد فرما رہے ہیں ساڑھے دوست نو دوست رکھ اور ان دے نال محبت کر بھامے تیرے پیو دا قاتل ہی کیوں نہ ہوئے ہاں جنہ دے ہاتھ بلند ہوئے انہوں نے محمد ہی دھی خیرات اچھا بولو حیدری سلامت رہو ملنگ سے جی جی بابا جی میں فرمان مکمل نہیں کیتا تے میں ویکھے کنا بندیاں دے ہاتھ بھی بلند نہیں ہو سکے اس حد دا مولا دی قسم میں کوئی فائدہ نہیں ہوندہ جڑا علی جیسے امام نو سلام نہ کرے لنگر کھاوے میرے مرشد علی دا تے سلام نہ کرے بھئی سارے کوشش کرے فرمان چنگا لگے تے تائید ہو جاوے تے ہاتھ بلند کر کے حسنین دے بابے نو سلام کرے بھئی نہج البلاغہ تیرے اول امام فرمان مکمل ہو سی تے انہ دے متھے پڑساں شاہ نجف تے کیا پہ لکھتا ہے نہج البلاغہ تیرے اول امام امیر المومنین آقا علی ابن ابی طالب ارشاد فرما رہے ہیں ساڑھے دوست نو دوست رکھ اور ان دے نال محبت کر بھامے تیرے پیو دا قاتل ہی کیوں نہ ہوئے پھر معصوم فرما رہے ہیں ساڑھے دشمن نو دشمن سمجھ اور ان دے نال نفرتی کر صبح و شام اس تے لعنتی کر بھامے تیرا سکا پیو کیوں نہ ہوئے سبحان اللہ غدیری نعرہ حیدری سلامت جی جی
جواب سارے دے یا علی علیہ السلام. جی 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 دعا فرمائیے. جی جی بھاویں تیرا سکا وہ جڑے چپ کر کے بیٹھے ہو علی دا دشمن پیو ہی ہوئے تے چنگا نہیں ہوندا. جی ملنگا دے وقت اپنی گلاں ہوندیاں اسی کراں تے وقت فتوے لگ ویندن پرچے ہو ویندن تے ممبر پاک. جی ملنگا اپنی مستی چ مست ہوندے نہ سائیں انہاں چھیڑے نہ کرو. ملنگا اپنی مستی چ مست ہوندے اے جس لے زید چاویں نہ پھر مٹی دیاں ڈھیریاں بنا کے جنت ہی ویچ چھوڑے دے. توجہ کرے بھائی. بھاویں تیرا سکا بولو یار. میں فرمان سنا ہے علی ابن ابی طالب دا کہ دنیا دار بندے دی گل نہیں کیتی, کسی صحابی دی گل نہیں کیتی, کسی نبی دی گل نہیں کیتی, حسنین دے بابے دی گل کر رہے ہیں. مولا فرما رہے ہیں ساڑھے دشمن نال نفرت کر اور صبح و شام اس تے لعنت کر. بھاویں تیرا سکا بولو پیو کیوں نہ ہوئے. 3:17 دا حکم ہے. حکم دی تعمیل کر کے بعد وفا ہو گیا. اتنے عزت دار چہروں دی زیارتیں ہو گئیاں. سادات دی نگری چاہ گیا. سادات دیاں دعاواں لگ گئیاں. یقیناً مہرہ لگیاں شرازی بادشاہاں دیاں تے ممبر تے آمن دے قابل ہو گیا. پاوے عقل شاہ دے دربار تو دعا حاصل کی تھی. انہاں شرازی سادات دی دعا حاصل کی تھی. ترے گلاں تواڈے نال کرنا چاہنا. جتنے سید ہو تواڈے ڈاڈے دی فضیلت دیاں صرف 3 گلاں. انہاں دا حکم ہویا سختی نال. حکم دی تعمیل کر کے دے بعد میں ذکر مسائل پڑھساں. حسینی بندہ ضرور ہاتھ چاہ کے حسین نو سلام کرے. پہلا لفظ پیادا 3 لفظ گنے ہویا اکثر. پہلا لفظ پیادا اللہ دی بھری کائنات وچ. اگر گل پہلے سنی ہوئے یا اس دیا کوئی ہوئے تو پھر بے شک نہ بولے. گل چنگی لگے تو پھر ہاتھ چاہ کے حسین نو سلام کرے. میں پیادا اللہ دی پوری کائنات وچ بابا جی جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آ دے. اور کئی حسین جا ویکھیں تو پھر ہاتھ نہ چاہ. اگر حسین جا کوئی اور نظر آن دے کری اونچا بولو غدری نعرہ حیدری. جی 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 پھر مرتضیٰ شاہ جی. جی جی سائیں پھر حیدر شاہ جی. اللہ دی مہربانی سائیں سلامت رہو. توڑے اٹھتے ہاتھاں دی خیر ہوئے. جڑے ہاتھ اٹھتے پین شالا اچھے رویں. شالا کسے کمینے دے محتاج نہ ہوئے. جڑے علی دی فضیلت اج بلند پے ہوندے, حسین دی فضیلت اج بلند پے ہوندے. ترے گلاں دا بابا جی وعدہ کیتا ہے. 3 لفظ صرف. جتنے بزرگوں میں تواڈا بیٹا انہاں 3 لفظاں تے میرا کوشش کریا دعا دیویا اتنی جو تواڈا بیٹا انہاں جوانہ بیراواں نو 3:17 پہنچا لوے. پہلا لفظ آکھے اللہ دی بھری کائنات وچ جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آ دے. جی سائیں نوکر سائیں توڑے دوئیں ہاتھ بلند ہو گئے. اے میرے واسطے تمغے تو گھٹ نہیں. بزرگاں دے بڑے بڑے لوگاں دے ہاتھ بلند ہو رہے ہیں ذکر حسین ہے. میں 3 گلاں کرساں لیکن کمال گلاں کرے ساں. 3 گلاں. پہلا لفظ کیا کہ جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین. تو ان پتہ ہے علی دا پتر ہے. اس دا پتر جانا نام چاون نال ختم قرآن دا ثواب ہوندا ہے. تے جڑا بندہ نخرے نال حسین دی مجلس سندا ہے ایک باری میں سارے انو آکساں حسین دا نام چاہو ثواب ملدا نے. عبادت جزافہ ہوندا نے. میں کیا کہ اللہ دی بھری کائنات جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. بابا جی دعا لفظ میں آکھن لگاتے تواڈے چہرے پرساں شاہ نجف کتنی داد اور دعا دے حسین. میں پیادا اللہ دی بھری کائنات جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. تے میں پیادا جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین ابن علی آدن. مہربانی سے مہربانی مہربانی مرشد مہربانی. نوکر ہو گیا جی. یا علی علیہ السلام. میں تو اپنے حصہ دا قرآن ختم کر لینا یا علی آکے. جی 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 بابا جی میں تیسرا لفظ پڑھ ساں تے گفٹ دے کے جا ساں. بالخصوص جڑے میرے بزرگ بیٹھے ہو انہاں بزرگوں تو دعا حاصل کر ساں. جوانہ بیرامان دی داد لے لے ساں اپنے حصے دی. پہلا لفظ کیا کہ جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. دوسرا لفظ کیا کہ جڑا جنگل نو خرید کر کے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین آدن. ہن تریا لفظ بابا جی پڑھساں سادات غیر سادات تے پڑھساں قرآن دے وچوں. قرآن تو بڑی کتاب کوئی نہیں. جڑا قرآن نو نہ مننے ہو بھاویں شیعہ تے بھاویں سنی اس سے صبح شام لعنت ہے. کوئی بھی ہو قرآن تو بڑی ثبوت کوئی نہیں. قرآن تو بڑی کتاب کوئی نہیں. قرآن دے وچوں میں پڑھن لگا قرآن دی تائید ہر شیعہ سنی کرے. پہلا لفظ آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. دوسرا لفظ میں آکھے جڑا جنگل نو خرید کر کے پھر اس نو معلّہ بناوے اس
उसनों हुसैन आदे। हुण कुरान पढ़सा ते बंदा वेखसा जड़ा दे फज़ाइल च मैंने तो मैंने बोलण दा वल नहीं आंदा। मैं प्यादा जिसनों हर नबी आखे बस उसनों खुदा देन ते जिसनों खुदा आखे बस। और जिन्हें समझ आई हो बोले हुसैन दी फजीलत है। एक बारी जुरत नाल बोलो हैदरी सलाम मुर्जा शाह जी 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 1000 दफ़ा साईं 1000 दफ़ा थोड़ा हुक्म है हुक्म की करो जी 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 नौकर बाबा जी नौकर 1000 दफ़ा। जिसनों हर नबी आखे बस उसनों खुदा दे ते जिसनों खुदा आखे बस। कुरान है ना जी। जिसनों खुदा आखे बस ते जड़ा हुण तक चुप दा रोज़ा रख के बैठे अल्लाह सिर्फ ये आख्या भी बस कर हुसैन मैं तेरे ते राज़ी हाँ। इत्थे गल मुकी नहीं। मौला दी कसम बाबा जी कुरान है। मैं हुणे कुरान पढ़सा जड़ा नहीं बोल सके उसका भी हाथ बुलंद हो सी। अल्लाह सिर्फ ये नहीं आख्या भाई बस कर हुसैन मैं तेरे ते राज़ी हाँ। कुरान पढ़ा अल्लाह प्यादा है ए नफ्स मुतमइन्ना तू मेरे ते राज़ी हो मैं तो तेरे ते राज़ी हाँ हुसैन। जितनियां कुर्बानियां रीति खड़े ऊंचा बोलो हैदरी। जितनियां कुर्बानियां नौकरा साईं नौकरा जितनियां कुर्बानियां रीति खड़े बुजुर्गों की दुआ लग गई है यकीनन हर बंदा इबादत करे। मैं तेरे ते राज़ी हाँ। जितनियां कुर्बानियां रीति खड़े तू मेरे ते राज़ी हो तू मेरे ते राज़ी हो। बाबा जी लफ्ज़ मैं हुण पढ़ना है मुर्शद जी लफ्ज़ मैं हुण पढ़ना है। मैं 3 लफ्ज़ आखे आखिरी लफ्ज़ सुनो ते जवान जेड़े मेरे भिरा बैठे उन्होंने वास्ते गिफ्ट तोहफा लैके आया ते बुजुर्गों तू दुआ ढेर सारी मिल वैसी यकीनन अकीदे वाले बंदे तू। पहला लफ्ज़ एक बारी नाम है हुसैन सारे चाहो जिस जैसा कोई ना हो उसनों सारे बोले सवाब होंदा। दूआ लफ्ज़ मैं आख्या जड़ा जंगल नू खरीद करके उसनों मुअल्ला बनावे उसनों हुसैन आदन। त्रीया लफ्ज़ मैं आख्या जिसनों हर नबी आखे बस उसनों खुदा आदन ते जिसनों खुदा आखे बस उसनों हुसैन आदन। बाबा जी तुहाडी इज्जत दी कसम जितने शिराजी सादात बैठे हो अगले दे ये 3 लफ्ज़ मैं जेलम दे इलाके च पढ़े। धनियाला सादात जगह का नाम है उत्थे एक सैयद मिंबर ते बैठे ही जिंदा नाम है बाबा मलंग शाह जी। पूरी ईमानदारी नाल उन्होंने मैं नाम चा लिया मालिक उन्होंने सेहत और सलामती अता फरमावे। ये 3 लफ्ज़ मैं पढ़े ते सैयद उठी खलोता उस आख्या तनवीर बेटा पूरे मुल्क जिथे 3 लफ्ज़ पढ़ से ना एक लफ्ज़ मैं सैयद की तरफ बढ़ा के पढ़ से फिर अपने मजमे की दाद और दुआ दा असर वेखी। मैं आख्या 10 सैयद दादा उन्हें आख्या 3 लफ्ज़ तू पढ़े जिस जैसा कोई ना हो उसनों हुसैन आदे। दूआ लफ्ज़ तू आख्या जड़ा जंगल नू खरीद करके फिर उसनों मुअल्ला बनावे उसनों हुसैन आदे। त्रीया लफ्ज़ तू आखे जिसनों हर नबी आखे बस उसनों खुदा आदे ते जिसनों खुदा आखे बस उसनों हुसैन आदे। उन्हें आख्या 3 लफ्ज़ तेरी तरफों एक लफ्ज़ मैं सैयद की तरफों मैं आख्या 10 सैयद आदा। उन्हें आख्या बेटा जिथे अकीदे वाले अज़ादार बुजुर्ग जवान जमा होवें ना उन्होंने मैं सैयद की तरफों एक गल आखी जेंदे पूरे काफले दे विच कोई हिक भी रज़ी अल्लाह ना होवे उसनों हुसैन इब्ने अली या अली अलैहिस्सलाम। थोड़ी जिंदगी हो बाबा जी थोड़ा साया कायम रहा जी जेंदे पूरे काफले दे विच कोई हिक भी रज़ी अल्लाह ना होवे। इस बादशाह की अजमत ते एक बारी सारे यकजमा होके सलवात पढ़ो। जेंदे पूरे काफले दे विच कोई एक भी रज़ी अल्लाह ना होवे उसनों हुसैन आदे उसनों हुसैन आदे। जड़ा हुर नू 1 सेकंड तो पहले अलैहि सलाम कर देवे उसनों हुसैन आदे। सैदो तो डाडा बड़ा करीम है बल्कि क्यों ना खाओ करीम इब्ने करीम है। मैं क्या अर्ज किया है जड़ा होर नू 1 सेकंड तो पहले अलैहि सलाम कर छोड़े उसनों हुसैन आदन। हुसैन का नाम सारे चो उसनों हुसैन आदन। जड़ा मोहरे नबूवत दा सवार होवे उसनों हुसैन आदन। जड़ा जबरील दे परां तसमण वाला होवे उसनों हुसैन आदन। ते किसनों हुसैन आदन जिंदी धी नू शिमर तमाचे मारे नौकरा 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 बाबा जी थोड़ा मातम कबूल हो गया मैं सदके
सैयद बंदा हाय करे बिलखसूस तुहाडे घर की कहानी है। मैं सदके किस नूं हुसैन आदन जिंदी धी नूं शिमर तमाचे मारे ते छुड़ावन वाला कोई ना होवे उस नूं हुसैन आदन। मैं सदके मैं बिस्मिल्लाह करा मैं 1000 दफ़ा बड़ी कोई कबूल मजलस है हर बंदा ही रो पिया है। नौकरा भाईजान नौकरा थोड़े आंसू कबूल हो मैंने जेड़े हुसैन दी गरीबी ते पे निकलते मुकद्दर अली हंज होंदी है जेड़ी भैन ते बिरा दे दुखां ते निकलती है। मैं सदके मौला दी कसम है मैं सदके बावरे पे आदे ने जैनू शिमर मरेंदा रहा ना ये कयाम प्यू दी धी नहीं हुसैन दी धी है ते अली दी पोतरी है। अली जैसे बहादुर इमाम दे मैं सदके अली दी पोतरी है हुसैन दी धी है सज्जाद दी बहन है बाकर दी फुफी है। मैं सदके कितनी फजीलत गिना मैं इस बीबी दी। मैं सदके हूँ बाबा जी 1000 दफ़ा मैं बाबा जी वेखे जिसले मैं फजाइल पढ़ रहा हूँ दुरूअतरिया लफ्ज़ आखे ते ढेर सारे बंदियां दे ये बुजुर्गों दे ढेर सारे बंदियां दे अखे च हंज आ गई है फजाइल दे विच फजीलत दे विच। और मासूम फरमांदे जिसले फजाइल च गिरिया होवे ते फिर समझो असी खुद वारस मौजूद हो। जिसले फजाइल च गिरिया होवे ते जिस महफल जिस मजलस 14 मौजूद हो मैं उसकी रूहानियत वक्री होंदी है। कोई बंदा गफलत ना करे मत कहंदे पासे नाल सजाद रात बैठा रहो औखा मजमून मेरे जिम्मे लाया ने झूला आमना ना बाबा मुर्दाशी आमना इत्थों असी ये हुणे तुसां वेख्यो सी बावेरी पे पढ़ते हैं तो मेरे भिरा फुल दियाँ पत्तियां लैके गए ये झूले के उत्ते पाने वास्ते। अच्छा एक लफ्ज़ का जवाब दो तो हो सकता है इतना ही थोड़ी इबादत हो जाए मुकान मकसद रोमन नाले बाबा जी सादात गैर सादात तुसा कदा सोचा है जो इस बादशाह का झूला क्यों आता है जनाजा क्यों नहीं आता जड़ा हाजिर बैठो दी हाय निकल जासी जी तो सकदा जी नौकर थोड़ी हाई कबूल हो गई। मैं इस बादशाह का नौकर बाबा जी नौकर मुर्शिद इस बादशाह का झूला क्यों आंदा है जनाजा क्यों नहीं बरामद होता। लफ्ज़ आखा जे तू हाजिर बैठे जे तेरे दिल चु बेबस हाई ना निकले मैं हुसैन दा जाकिर ही क्यों आ मैं आदराना अल्लाह ना करे कहीं माँ दा झोली वाला पुत्र मर वजे ना ओ माँ पुत्र दे खिलौने बड़े साम कहते हैं। मैं सदके ते अली असगर सरकार दी अम्मा बचड़े दे खिलौने साम के रखे आ पुत्र दे चोले। मैं सदके ते बीबी पुत्र दे दुखा दी मजलस करावे आ ते जिसले मजलस मुके आ ना मैं एक लफ्ज़ तारीख का पढ़ रहा एक लफ्ज़ जिसले मजलस मुके आ मजलस ख़त्म हो गया इख्तिताम हो गया ए लफ्ज़ तुम सारे रोज़ाना करें हो तकरीबन रोज़ ना भी करो तो हफ्ते च एक दिहाड़े या महीने च एक दिहाड़े हर जुमेरात शबे जुम्मा करें हो अपने घर। जिसले इस शहजादे की दुखा की मजलस मुके आ तो इस शहजादे की माँ छोटे छोटे बच्चों च न्याज तकसीम करे आ न्याज दसा तो सारिया की हाई निकल वैसी दुध की सबील अज भी देंदे हो यार अज देंदे हो दुध की सबील अली असगर सरकार की अम्मा मजलस मुकण के बाद छोटे छोटे बच्चों च दुध की सबील तकसीम करे रो रो के आख्या असगर तेरे वडे अरमान मैं तेन रज के नहीं चाया तेन भैना रज के नहीं खिला मरहबा। सारे शामिल हो यार झूला आने बादशाह का कोई बंदा शर्म ना करे जिंदगी का नहीं पता मत मेरी कहती आखिरी होवे जी बाबा जी का हुक्म ही हाजिर हो गया। मैं सदके होवां मैं सदके मजलस मुकण दे बाद पुत्र दे दुखा की मजलस खत्म होने के बाद बीबी न्याज तकसीम करे आ। मैं सदके
सदके छोटी औलाद होवे ना ते माँ तो मंगो तो इवें नहीं देंदी। बेशक माँ नू आखो ना मैं छोटे पुत नू डेरे ताईं लै वैना, वो अक्सी इंज ना लै वंजो, मैंने दो मैं बचड़ा तैयार कर देनी है। आंदे तो लफ्ज़ ही है, तुस अदब सुन के रोंदे हो तो मैं इस वजह तो अदब दे, मैं तो अदब नाल ही पढ़दा। रो तो भावें ना रो, ये तेरी अपने दिल की गल है, ये तेरी अपनी इबादत है। मेरा मकसद है नौकरी अपनी देवना। वेखो एक बारी मेरे पास है जेड़े बिलखसूस सैयद हो करबला दा गरीब इमाम खैमा दे दर ते आ खड़े न ते गरीब हक्कल मारी है, असगर दी माँ जी सरदार सैयदा दे बचड़ा मैं को दे। ए लफ्ज़ समझो। वेखो मेरे पास है ये इंज करके बीबी चाहे, बीबी हक्कल मार के आदि बिस्मिल्लाह। मैं आदर आंदा हूँ करबला दिया मावा तोड़ा अपना हौसला। जिसले गरीब आखे ना पुत्र मैनू दे ते बीबी इंच आके पई आदि बिस्मिल्लाह। इमाम ने इंच पुत्र नू चाहे, पुत्र दा चेहरा डिठा ते बत असगर दी माँ दे पासे देख के आदे असगर दी माँ जल्दी ना कर तेरे असगर वलना कोई नहीं। और जनो आंदा रोवण हुसैन दी गुरबत ते मैं सदके जल्दी ना कर तेरे असगर वलना कोई नहीं। नी नौकरा बाबा जी नौकरा हज़ार दफ़ा मैं सदके ये जेडे बजुर्ग रोंदे पे ना तो सुन सुन के असां वैन पकाए हुए। मैं सदके जल्दी ना कर तेरे असगर वलना कोई नहीं। जिसले आख्या ना जल्दी ना कर असगर नहीं वलना, उसले हक्कल मार के आदि वत मैनू दे मैं बचड़ा तैयार कर देवा। तेरा दुश्मन है कमीना ते इंज ना आखे जो माँ तो ओले चाह के ले आया। मैं खुद मैं बचड़ा तैयार कर देवा। सदके होवा सदके बई खलियाँ कर होना आज़ादार दी शान है। मैं सदके बीबी हुण अंदर आइए, अंदर आइए मेरी सैन। पुत्र दा चेहरा दुआया, मैं सदके जी मैं सदके सदके बाबा जी। चलो बाबेरा दा हुक्म हो गया। बाबेरा आखे ये चेहरा किवें दुआया वज़ाहत तक कर छा। करबला दा मैदान आई पानी तो हाई कोई ना, चेहरा कहने नाल दुआंदे हो बोलो पानी नाल। पानी तो हाई कोई ना जड़ा अजा तक हाय नहीं कर सकिया। मेरा यकीन है इस सतर ते अगर हाजिर बैठो है तो दिल चो हाय निकल वैसी। पानी हाई कोई ना मैं याद रहा माँ रोंदी रही, माँ दे आंसुआ नाल पुत्र दा चेहरा दुहिंदा रे। मरहबा मरहबा जी नौकरा जेड़े कुरला के रोंदे पे हो यकीन थोड़े दिल च कबरे हुसैन है। जेड़े नहीं रोंदे हुसैन दे कुछ नहीं लगते, रोंदा हो जाता कई नुकसान हो जी। हज़ार दफ़ा हज़ार जी जी सद जी हज़ार दफ़ा सही मैं सदके हुआ सदके। चलो साईं दो हुक्म में बावे रखे भाई जल्दी ना कर हौसले नाल दो वैन सुना। मैं सदके चेहरा तो हुई गया। माँ वाल कंगियां दित्तियां। मामा वाल छुड़ावें ना वाल ना पे छुटते होवें ते पानी लैंदियां जी। मैं फिर लफ्ज़ आखा माँ रोंदी रही, माँ दे गरम आंसू पुत्र दे रुखसारा ते आए वालां ते आए। माँ कंगियां दित्तियां, सोहणियां पोशाका पवाइयां। चोले वो हैं जेड़े अज भी कई अज़ादार ले आंदे। मेरी अज दी मजलिस से जेड़ा बंदा बिलखसूस बे औलाद बैठे जिसले झूला आवे तो झूले नू वेख के एक बारी दुआ मंग लवी। औखी तरीन मुश्किल तरीन दुआ एक दिल च रख बो। छोटा नहीं समझना जिवें गाजी अब्बास बाबुल हवैज है ना इवें अली असगरी बाबुल हवैज है। मतलब छोटा समझ के गफलत भी करें सारे कोशिश करें। एक दुआ मुश्किल तरीन पोशाका पवाइयाँ माँ चोटियाँ दुआइयाँ। बाबा जी ए लफ्ज़ है अगर तुहाडा मजमा हाजिर बैठो या तो इत्थां ही मजलिस हो जासी। मेरा यकीन है जुल्फां दुआवण दे बाद माँ अपनी चादर नालों एक टुकड़ा जुदा कीता है। जुदा करके जेड़ा हाजिर बैठो दी जिगर चो हाई निकल सी एक टुकड़ा जुदा करके माँ ने पुत्र दा इमाम जामन बदे। अज भी हर अज़ादार बंदे हर मेरा भेरा बुजुर्ग मातमी बंदे हो। बाबा जी त्रिया लफ्ज़ मैं आखसां ते मजमे च शायद ही बंदा होवे जंदी बेबस हाय ना निकले। मैं नहीं बंदा बंदा होवे भी शायद हाय ना निकले। पहला टुकड़ा जुदा करके माँ ने पुत्र दा इमाम जामन बदे। दूआ टुकड़ा जुदा करके ए इंज करके माँ ने पुत्र दे मत्थे ते पट्टी बदीए।
ہوں وہ بندہ بھی ہے شیعہ تو دی ہائے کیویں نہیں نکلدی سر چاہ تے میرے لے پاسے ویگ بابا جی تریجا ٹکڑا نہیں سادات غیر سادات وڈی عزت دی قسم ہے تریجا ٹکڑا نہیں کوئی قیامت دا منظر ہے ماں ٹکڑا جدا کر کے بچڑے دی تات الحنک بلا چھوڑیے میں صدقے جی نوکراں جی نوکراں چاچا جی نوکراں بابا جی دیاں دے پردے نے میں نوکراں ہاتھ موقعی میں صدقے ہوں ماں ٹکڑا جدا کر کے ویکھو میرے پاسے سارے ویکھو میرے پاسے ہونے جھولا ویسی رج رج کے زیارتاں کرے سو منگ لے سو تریجا ٹکڑا جدا کر کے ماں بچڑے دی تات الحنک ولائی ہن جڑے ہاتھ بدی بیٹھو کھولو میں وین کراں بس دو وین کریں نہ ہی تھائیں بزرگاں دے لہجے بزرگاں دے انداز پرانے ترویتی انداز تریجا ٹکڑا جدا کر کے ماں بچڑے دی تات الحنک ولائی ادو بچڑے نو تیار کیتا تے غریب وقت خیمہ دے در تے آ کھڑے رمضان اصغر دی ماں ہون بچڑا میں نو دے بی بی آدھی اینج نہ دے ساں آوازاں دے کیویں دے سے بی بی آدھی اپنی سکی بہن نو ساد مار ہائے ہو جڑے بہناں دے برا بیٹھے ہو اے تواڈے مزاجاں دے لفظ نے ہر بندہ روسی ہر بندہ عبادت کرے سی ہن اپنی سکی بہن نو ساد مار ادو میرے امام عقل ماری عالیہ بہن جی حسین ویر بی بی آدھی جلدی آ میں نو اصغر گھن دے ادو میرے امام عقل ماری اس اصغر دی ماں عقل ماری معصومہ جی اما جلدی نال میرے قریبا معصومہ آ کھڑیے انج کر کے ایک ہاتھے اصغر چائی کھڑیے دوے ہاتھ دی انگل نال معصومہ نو لائی کھڑیے جس سے لے دوے بھین تے بھرا سامنے آ کے کھڑے نا یہ توڑے مزاجاں دا لفظ ہے توڑے علاقہ سن دے نا لفظ جس سے لے دوے بھین تے بھرا سامنے آ کھڑے نا تے ہون غریب دی آواز پیان دی اصغر دی ماں ہون تا میری بھین ہی آ گئی ہے ہون اصغر مینوں نے بی بی آدھی انج نہ دے سا کیویں دے سے دوے بھین تے بھرا ہاتھ بدھاؤ او جوانو علی دے پوتر علی دی دھی ہاتھ بدھائے نا اصغر نو چاہ کے حسین دے ہتھا تے رکھا معصومہ دا ہاتھ رکھ کے علی دی دھی دے ہاتھ رکھ کے جھولی چھن کے آدھیے میرا ایو کچھ مال ہے جڑا میں توان دیتی وینیا میں انجے سمجھا میں خالی جھولی آیا مرحبا کربلا امیر بندے نال گل نہیں جڑا اس بادشاہ نو رومن آیا بیٹھا ہے نوکراں بابا جی ارادر شاہ جی نوکر بابا مرزا شاہ جی نوکراں حوصلے نال آدھیے میرا ایو کچھ مال ہے جڑا میں توان دیتی وینیاں میں انجے سمجھاں میں خالی جھولی آئی ہوں پہلا وین پیا کریں نا تے کوشش کرے ہر بندہ ایک وری توڑے منہ چو ہائے دی صدا آوے اگاں بھاویں رو تے بھاویں نہ رو تیرے اپنا مقدر دی گل ہے ایک وری وین دے استقبال جھائے کرے رو کے کیا کھنے میرا ایو کچھ مال آئی جڑا میں توان دے چھوڑے میں انجے سمجھا میں خالی جھولی آئی ہوں میں خالی جھولی ولی وینیاں شبیر پہلا قدم چاہے ہن کوشش کری منگل میں زندگی دا نہیں پتہ بی بی اٹھیے دوجا قدم چاہے بی بی بیٹھیے تریجا قدم چاہے ممبر دی قسم بی بی وقت اٹھیے جدہ 8ویں قدم تے شبیر گئے بی بی تڑفن لگئیے او جوانوں میری سین دے ایک پاسے علی دی عالیہ دھیے بے پاسے علی دی خالی جھولی علی دھیے بی بی آدھیے میرے قرار دی دھیاں ہائے او جوانوں بے بس وین آئے میرے میں علی دی خالی جھولی علی دھیاں میری اولادی کوئی نہیں او جوانوں بی بی نو تڑپتا دے کہ میرے امام جلدی نال والے عقل مار کے آدھے اصغر دی مارو نہیں بچڑا بلا چاہ بی بی آدھی نہیں مولا میں گل کنا پیرونی تینو ٹوٹا وے کہ میں نو تیرے نانے دی شریعت دا مسئلہ یاد آ گئے تو دا نانا فرمے دا آجدہ کئی حیوان نو ذبح کرو پہلے پانی پہ باو جا عقل مار کے آدھی مولا یور مانے میرا اصغر ترائے دہانا دا تسائے نہ پانیے مرحبا جی نوکرہ سائیں جی نوکرہ کرلاویا سارے جھولا ہمنے بادشاہ دا ہر بندہ کوشش کرے ہائے ایک باری جی نوکرہ آواز آندہ میرا وطن ہویا
میں بچڑے نو پانی پیوا وہاں غریب توڑے ڈاڈے دی آواز پیان دی اصغر دی ماں میں نو مجبور سمجھئی میں مجبور کوئی نہ میں مامورے من اللہ آواز اندر نہیں مولائی گل کو نہ پیرونی بسم اللہ وہ جوانو ہون میرے امام نے اصغر نو چاہے تے ٹر پیے انج کر کے میرے امام نے اصغر نو چاہے اور جس بندے دی دید میرے پاسے میں ایک اشارہ کرنا جدہ 9 لاکھ دے سامنے غریب آئے ہونے انج نائی ہونے انج کر کے چاہے حقل مار کے آدھن اصغر بچڑا مانگ پانی ہو جوانو ممبر دی قسمیں اس لئے غریب دے لب ہلیں تے 9 لاکھ دے پاس رے کے آدھن او مسلمانوں میرا بچڑا ڈاڈا پیاسے دو گھٹ پانی دیو او جوانو حرامی حکبے دے پاس رے کے حسین تے ہس کے آدھن پانی آپ ہی نینا بچے دا کرے نئے بچہ آپ پانی منگے تے ایسا دے سوہن کیڑا بندوں سی جڑا ہائی نہ کرے سی بابا جی توانی عزت دی قسمیں توانی عزت دی قسمیں یہ سارے دیکھو تو صحیح اے اوہ سبیل آ گئی ہے اے اوہ سبیل بچے لے آئے اے چھوٹے چھوٹے بچے اوہ سبیل لے آئے جیڑی علی اصغر سرکار دی امائی نہ بچیاں چے تقسیم کریں دی بچڑے دے دکھا دی مجلس کراوے حقل مار کیا کہ اصغرہ تیرے بڑے رمانے جی حوصلہ جی نوکرہ بابا جی نوکرہ جی بابا میں نوکرہ حوصلے نہ ہو دھیاں دے پردے ہونے جڑے ہائے کر کے بیٹھے رہن دے ہو ہونے تا جھولا ہونے تو سن رج کے موکانا دے ونی ہیں زندگی دا نہیں پتہ ہے سارے ویکھو نا انہوں ایک بری غور نال ویکھو اس سبیل لے ان پانی کربلا دے میدان جو ہائی کوئی نہ میں جی آکھیا ماما رون دیا رہیاں تے قسم دی مہندی بن دی رہی ماں رون دی رہی تے اصغر دیا چوٹیاں دوہی دیا رہیاں ہائے حوصلہ جی نوکرہ بھیجان جی بابا میں نوکرہ میں کوشش کرے ساں شام علی بی بی تو تیرے حصے جی حج پہنا ہر بندہ مکان دے کے جاوے اس بات شادی مانو جی بابا میں نوکرہ جوانو جڑے وین کر کے روندے پئے ہو وہ جوانو کمینے حکبے دے پاس دے کے حسن تے ہس کے آدھے پانی آپ پینے نام بچے دا کرے نئے بچہ آپ پانی منگے سڑے سو جوانو میرے امام بچڑے دے پاس دے کے آدھے اصغر بچڑا پانی منگ دے اصغر آدھے بابا تیری عزت دی قسم میں پانی میں منگسا جی میں میری ڈاڈی زہرا حق منگیا ہائے جی میں منگسا جی میں میری ڈاڈی زہرا حق منگیا جو ہر ماں قیامت تک اپنے بچے نو پانی پیوامن تو پہلے میری پیاس نو ضرور یاد کرے سی وہ جوانوں مولا دی قسمیں ہن میرے امام نے پتر نو مٹی تے سمایا ریت تے سمایا اصغر آدھے بابا تو سانتا دیا اور ریت گرہ میں غریب آدھے بچڑا ریت نہیں تلے پیو دیا بائی آواز آدھے بابا جب میرے امتحان ماں دی خالے بلن دا باز دی آج ابا چھک لائے میں پانی میں منگسا جی میں میری ڈاڈی زہرا حق منگیا اللہ مان سارے شامل ہو جے بہ گئے ہو تے کوشش کرے مکان دے کے جاوے اندیمانو پردے چ مکان تیری جھلن آئی ہوئی ہے میں کوشش کرے ساں بابا جی اتنے دکھے لے جے نال 2 وین کرے ساں تو بچے بھی رو سے میں کوشش کرے ساں شام والی بی بی تو پن کے دکھے جلے جے نال 2 وین سنا جاواں ان لہجہ چ وین سنا ساں جنہ وینا دیئے دھرتی عاشقے او جوانوں میرے امام نے انج کر کے بچڑے نو ریت سمائے اصغر دے خوشک لب ہلے نہ حقل مار کے آدن اللہ تاشو میں ڈاڈا پیاسا میں نو ڈو گھٹ پانی دیو او جوانوں کتاب دے لاؤدن اصغر دے ہکے جملے تے 80,000 تیر کمان ترٹے فوج جہل چل مج گئی او جوانوں حرامی بکواس کر گیا دے اور ملا جلدی کر تیر دا پانی پلا ہائے وہ جوانوں یہ حرامی تیر کمانے چپائے چھک دیتی ہے تیر ڈھائے گئی ہے وقت دوئی وری تیر کمانے چپائے چھک دیتی ہے تیر ڈھائے بھی ہے وہ جوانوں حرامی بکواس کر کے آدھے تیر کیوں نہیں پیا چلیں دا وہ جوانوں جواب دے کے آدھے حکمینیوں اکبر نو برچی ماری نے 6 مہینہ دا بچہ کتنا پانی پی سکتے تو جگہ چھوڑ میرے قریبا وہ جوانوں جڑے وین کر کے رونے پہ ہو اللہ گوایا
دے تو جگہ چھوڑ میرے قریب آ جدہ قریب آئے عقل مار گیا دے جدہ میں تیر چلاون دا ارادہ کراتا ہے میں تو نہیں دیکھنا پار کالی گنا تو دیکھنا ہے یاد ہے جدہ میں تیر چلاون دا ارادہ کریں دا میں دیتا ایک 4 سالہ دی بچی ہے جڑی کالے کپڑے پا کے سر تے قرآن چڑی گھڑی ہے جڑی رو رو کے آدھی ہے جھال جھال مار میں راج کے نہیں چاہیا ہائے جڑی آدھی ہے جھال جھال مار میں نہ بولی نہ بولیندا جی بابا جی نوکراں تیرے سر دا پرسہ قبول ہوئے ایک باری سارے سر تے ہاتھ مار لو علی دی سنت ادا کرو شرم نہ کرے کوئی بندہ ہر بندہ ایک باری واجب سمجھ کے سر تے ہاتھ مارے جی بابا میں نوکراں جڑی آدھی ہے جھال جھال مار میں نہ بولی نہ بولیندا جی بسم اللہ میں نوکراں جو آنو ہونی تارا می تیر کمان چپایا ماں درد آ کے کھڑ گئی ہے اصغر دے پاس دے کے آدھی اصغر تیر بابے نو لگا میں ماں کوئی نہ بڑھسا او جوانو ہی حرامی تیر چھوڑا دا ارادہ کی دے اصغر پیو دے ہتھا تے اچھلائے او جوانو تیر جھل کے واپس آیا ماں دے بعد دے گیا دے اماں ہون بچڑے تے راضی ہیں ہائے آواز آندے اماں حق بخشے جی بسم اللہ میں نوکراں جڑے وین کر کے رو دے پھیو اللہ گوائے اصغر پیو دے ہتھاں تے اچھلائے قاتل دے پاس دے کے رو رو کے اصغر آدھے میں پانی منگیا ہے ہو تیرا مجرم میں آبے جرم ہے جان دہرا دا اصغر آدھے راک شست سعید حوصلہ اجا نہیں میں آپ آکساں تے پھر جھولا سی اس بادشاہ دا میں آپ آکساں اجا حکمین ماتم علا بابا جی کرے ساں انہا سیدہ تو دعا حاصل کرے ساں جتنے سیدوں توڑی نکرانی دا پتران آج توڑے وارث دا جھولا سی تو سن رج کے مقانا دے سو جی بسم اللہ میں نوکران جدا لگیا قضا دا تیر اصغر نو جڑے سید بیٹھے ہو لگیا قضا دا تیر اصغر نو او جوانو ہن غریب دی کیڑی حالت ہے حقل مار کے دن اصغر دی ماں جلدی کر برکا پا میدان آتے نو آندہ کوئی نہ دیکھے اور جوانو اصغر دی مائی میں آئیے جی میں تسا پانی دو آندہ ہے غریب دی آواز بیان دی اصغر دی ماں تو پتر نو چاہ میں قبر بڑھینا ہائے تو اصغر چاہ میں قبر بڑھینا ان کن کر جڑا دا رومن نہیں آندہ بی بی دی کیڑی حالات ہے پتر نو چاہی کھڑی ہے کہیں ویلے تیر دو دے دیئے کہیں ویلے صغیر دو دے دیئے ہائے کہیں ویلے تیر دو دے دیئے کہیں ویلے صغیر دو دے دیئے حسین آدھن کیا بیٹھی دے دیئے رنیت رو رو کے بی بی پیا دیئے ہے بانی آپ او شریعت دا نہیں جرات جو میں سمجھاوا بی بی آدھیے نہیں پیو دفنے دے آیو پترا کو نہیں لاشا چین دیا ماما ہے بانی آپ حوصلہ جی نوکرہ بابا جی اچھا نوکرہ 1000 دفعہ جی بابا میں نوکرہ ہن حسین نے قبر بنائیے ہن حسین مولا نے قبر بنائیے پتر نو قبر سمائے اے لفظ سنے پتر نو قبر تے سمائے میرے امام نے ریت پاونا شروع کی تھی میرے امام نے ریت پاونا شروع کی دیئے اور جوانو ریت پاونا شروع کی دیئے بھامے صابران دا سلطان ہے جس نے چہرے دیواری آئیے حسین کانڈ کر گیا ہے آواز آندہ منت اللہ چہرے تے خاک کیوں نہیں پہندہ غریب رنے تے رو رو کے سیدہ دے چہرہ نرامے
सिर ते हथ मारो एक बारी सारा मजमा तो असगर दी मां दे वास्ते सारे बंदे एक बारी सिर ते हाथ मारो जी बाबा मैं नौ करा चलो ये बाबा जी थोड़ा मजमा जोड़ेगी है मातम ते जितने सैयद हो तो दादी ज़हरा दे वास्ते एक बारी हाथ बुलंद करो जितने सैयद हो बिलखसूस जितने सैयद हो कोशिश करें हुण मैं सदा तू माफ़ी मंग के गल औखी है लेकिन मैं सदा तू माफ़ी मंगी है जेड़े मातमी हो बिलखसूस अकबर दे बाबे दे तुसी सारे कोशिश करें इसे वैन ते झूला सी एक बारी हाय करके झूले दा इस्तकबाल करे सर ते हाथ मार के एक बारी तो अकबर दा वास्ते बोल के हर बंदा हाय करके जवाब देवे माँ प्यो दफन कीता मुसलमान रहन दिता या कोई ना बोलो हर बंदा जेड़े बाहर बैठे हो मेरे सरदार एक बारी हाय करके सारे बोलो माँ प्यो दफन कीता मुसलमान जवानी नसीब होगी रहन दिता या कोई ना भाईजान हाथ चाह के बोलो मुसलमान रहन दिता या कोई ना और जवानों मिंबर दी कसम अल्लाह गावे हरामी बकवास करके आता है जल्दी करो नेज़ियां ले बुलाओ अल्लाह गवाए ना 70 घोड़ा सवार मंगाया है इन्ना कम केड़ा कीता है इन्ना कम केड़ा कीता है पहले नेज़ा नाल गुलेंदे रहे बात लाश ते जुल्म करेंदे रहे पहले नेज़ा नाल गुलेंदे रहे बात लाश ते जुल्म करेंदे रहे रख लाश को प्यू दे सीने ते जालिम ज़रबा लेंदे रहे ओ माँ आधी हाई मैं मर वैसा या हुसैन मातम हुसैन जी सैयदादा बाबा जी ना बर्दाश्त नहीं करनी अगली गल जी चलो जेड़े मातमी हो मिंबर दे करीब आओ जेड़े मातमी हो जेड़े इस बादशाह नू रोमन आए हो वो जेड़े जवान हो मर वैसो हौसले नाल चलो पढ़ा बाबा जी जेड़े मातमी हो आओ मिंबर दे करीब एक बारी सारे झूले वाले पासे वेखो हर बंदा एक बारी सिर ते हाथ मारे बाबा जी तुसी सैयद हो तो डाडी दा वास्ते बोल के इजाजत दो पढ़ा मैं 217 जी पढ़ा जी बोलो सारे मातमी तैयार हो एक बारी सारे सिर ते हाथ मारो झूले वाले पासे वेखो जेंदी मां दी आई आ जावे लाल असगर आ जावे लाल असगर झूला तेरा झूलावा क्यों रुस गया है मां तो आ जा मैं वारी जावा आ जा वे लाल असगर आ जा वे लाल असगर हुण केड़ा बंदा सिवा मुख्तार शाह जी जेड़ा मातम सरदा करके हाय ना करे सी सारे एक बारी तुने झूले दे वास्ते एक बारी सारे सिर ते हाथ मारो ओ जवानो जेंदी मां दी आई अमड़ी ना रज के चाया भेणी ना रज खिडाया आते को झोली पाके सुमरा दा खत सुनावा जा वे लाल असगर अच्छा तुम्हारी जो हसरत है तुम्हारी हसरत जो है तुम्हारी जो हसरत है अच्छा हौसले नाल चलो फिर मारो सारे सर पे हाथ हर बंदा सर पे हाथ मारे मारो नहीं तो रो के आदि आम है डाना ज़मीन डाडी गरम जमीन आते को झोली पाके सुगरा दा खत सुनावा जा वे लाल असगर आखिरी वैन सदा तू इजाजत मांग के अच्छा यो पढ़ा सारे सिर ते हाथ मारो रो रो के मां दी आई आ मैं डाना ज़मीन डाडी गरम जमीन आते को झोली पाके सुगरा दा खत सुनावा आ जा वे लाल असगर ओ जवानों मिंबर दी कसम यो असगर दी मां असगर दी खाली समन वाली जाते हाथ मरे दी आई थरो रो के आदि आई पिया तारा फजर दा ओ चढ़सी असगर पे मोरे गबुले सन बोली मामूल मुताबिक सर ते
اللهم صل على محمد. میں